السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھے تہاڈا پیر ہووے، تہاکوں خیر ہووے، تساں وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ہک تھریشر گھن کے آ گیا۔ ایہہ ہے علی نواز سرگودھا کمپنی دی۔ تے تھریشر دا سارا سامان پورا، ڈبل مشین ہے، 104 کٹر دے وچ تے ڈبل مشین چل سو چل تے پورے 15 آنے پاس، کیونکہ ادھا سیزن توں وی کم گندم تے چلی ہے، باقی ڈبل بالکل کوئی نہیں چلی۔ مشین بالکل پوری ہے، جینوئن مشین، علی نواز کمپنی دی، 2023 ماڈل۔ تے جلدی جلدی چینل کوں subscribe, like, share, face بک پیج نوں فالو کر دیو۔ باقی ایہہ ڈیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے، 2023 دے سٹیکر ڈیہدے پئے وے، بالکل موٹے اینگل دے وچ بیک سائیڈ دے سٹیکر بالکل اپنے، تقریباً بلڈ وی اپنے جینوئن۔ تے باقی تہاڈے سامنے کنڈیشن جیویں نظر آندی پئی، انجے گراج دے وچ کھلی، کڈاہیں دھپاں شپاں تے نہیں سڑی ہوئی۔ ایہہ تقریباً 15 آنے پاس کریسو۔ تھریشر ہے علی نواز دی، قیمت بالکل مناسب ہے۔ ایہہ تھریشر چیک کرو تسلی نال، جس پیارے بھائی نوں، مٹھے بھائی نوں پسند آوے، اپنے بھرا نال رابطہ کریسو، آ ویسو، مشین تہاکوں مل ویسی۔ کنڈیشن تہاڈے سامنے، ایہہ ڈیکھ سکدے، مثال گالے والی جگہ، باقی تلواں چھانے دی گھسائی شسائی بالکل کونی، جالے شالے ہر شے پوری، کڈاہوں ترٹ بھن بالکل کونی۔ اس دا جیہڑا استیپا وی ہوندا، اساں سرائیکی استیپا آہدے، ایہہ وی اجاں جینوئن نال گھدی کھلی ہے۔ اس توں بعد ایہہ تساں ڈیکھ سکدے وے، اس توں بعد ایہہ سائیڈ مکمل سٹیکر، ایہدا مکمل لکھ پڑھ۔ باقی ایہہ ڈیکھ سکدے وے، چھریاں دا رنگ ڈیکھو، بالکل گھسائی گئی، کٹر اپنے زیرو جیسے گھدی کھڑی ہے، جینوئن کٹر گھدی کھڑی ہے۔ ایہہ مشین دی قیمت دی گل کراں تے قیمت دی بالکل مناسب ہے، کم ہے۔ تے تساں میرے نال رابطہ کر کے مشین تہانوں مل ویسی۔ تے ایہہ چیک کرو تسلی نال۔ اس دی قیمت دی گل کراں تے قیمت تقریباً اس تھریشر دی 11.25 لکھ روپیہ۔ موقع تے 10-20 دی کمی زیادہ کونا تھیسی۔ 10-20 دی کمی، تقریباً 11 لکھ دی مشین بن ویسی۔ ایہہ ہے 23 ماڈل، بالکل صاف مشین۔ ایہہ مالکاں 14.5 دی گھدی ہوئی ہے۔ مالکاں دی مجبوری ہے، سیل کرنا چاہندے ہن۔ جس بھائی نوں پاس آوے، باقی ایہہ نمبر ڈیندا پیا، اس نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ۔